السلام عليكم ورحمة الله وبركاته، متتبعي ومتتبعات قناة مرشدي التربوية. الحصة ديال اليوم إن شاء الله فاحنا غادي نخصوها المكون كونجوغيزون لونيتي ديداكتيك 5 لا سومين 3. الوغ العنوان ديال اليوم إن شاء الله ديال الدرس اللي غادي نشوفو اليوم فهو بعنوان لي فيغ برونومينو يوزويال أو باسي كومبوزي دو لانديكاتيف. كتذكرو فايت لينا شفنا لي فيغ برونومينو وقلنا بلي لي فيغ برونومينو سو سون لي فيغ كي كومونس باغ ان برونون ريفليشي سو ولا بعض المرات كتكون ايليدي كنديرو اس ابوستروف. لاحظنا وكنا شفنا ايضا بلي هذاك البرونون ريفليشي راه كيتغير على حساب البرونون بيرسونيل اللي كيكون عندي. مزيان اليوم غادي نشوفو ان شاء الله هاد لي فيغ برونومينو غنشوفوهم في الباسي كومبوز. غير هي واحد الملاحظه بسيطه في الاول نقولها بان لي فيغ برونومينو في الباسي كومبوزي سو كونجوغ توجور افيك لوكسيليير اتر. غادي نعقلو عليها، فهما دائما كيتكونجيكاو مع لوكسيليير اتر. وإلا قلنا لوكسيليير اتر اذا البارتيسيب باسي كيتاكوردا مع لو سوجي. إلا كان لو سوجي فيمينا باسي البارتيسيب كيكون فيمينا، كنزيد لو او. كان لو سوجي بلوريال بارتيسيب باسي كنزيد لو اس. هذا الشيء ما نساوهش. اذا نمشيو بعدا لا روبريك جوبسيرف جو ديكوفر لو غاسبياج دو لا نوريتور سي تانتونسيفيي سي ديرنييغ زاني. نو نو سوم ابيتويي ا سو غاسبياج انكيتون alors que la situation du pauvre s'est aggravée. Bien. Et donc, première question, quels sont les verbes conjugués dont le texte ci-dessus? Je nomme les verbes les verbes conjugués. Le gaspillage de la nourriture s'est intensifié ces dernières années. Et donc, le verbe s'est intensifié. Dans la déjection, c'est intensifié. Alors, nous nous sommes habitués à ce gaspillage inquiétant. Nous nous sommes habitués. Nous sommes habitués. Alors que la situation des pauvres s'est aggravée. Et dans Hawada, le verbe l'akhar s'est aggravé. Il y en a donc les verbes conjugués. Alors, quel est l'infinitif de chacun de ces verbes? Il y a un infinitif direct des verbes. C'est intensifié. Il y en a donc le mot s'intensifier. Nous sommes habitués à s'habituer. C'est aggravé. Il y en a donc s'aggraver. هادو كاملين دي فيرب ديال البرومي جروب كيما كتلاحظوا. الوغ قالوا لنا كومون ابيلتون سي فيرب، اذا هاد لي فيرب هادو شنو كنسميوهم؟ اذا فاحنا راه فايت لينا شفنا هذا قلنا دي فيرب برونومينو. سو سون دي فيرب برونومينو. الوغ قالوا لنا اكيلتون سي فيرب سونتيل كونجوغي، اذا فين كونجوغين هاد لي فيرب هادو كاملين؟ يسون كونجوغي او باسي composé. Il y en a deux caméras, son gage conjugué au passé composé. Très bien. Alors, en deux heures, la rubrique, je manipule et je réfléchis. Quand je classe les verbes pronominaux relevés dans le tableau suivant. Il y en a des verbes de l'écharjna, de l'inhaoul, de l'enfad, je dois l'aider à l'écharjna. Donc, le verbe l'oui, c'est intensifié. Finou le verbe d'yelou, le gaspillage. Le gaspillage de la nourriture. De la nourriture, d'accord, complément du nom. Donc, je ne vois le pronom réfléchi. On voit S apostrophe. L'auxiliaire, les conjugués, l'auxiliaire être, je ne vois, c'est le participe passé intensifié. Maintenant, deuxième verbe. Nous, le sujet, nous, le pronom réfléchi. Nous, l'auxiliaire être, sommes, le participe passé, habitué. Dernier verbe, Edna, la situation, on voit le sujet. Le pronom réfléchi, voit S apostrophe. L'auxiliaire être est, participe passé, aggravé.
مزيان. ولاحظوا معايا هنا واحد الملاحظه، شوفوا هنا قلنا ملي كيكون معايا لاحظوا هنا لا سيتياسيون فيمينال رازنا الاو ديال الفيمينال بارتيسيباسي، نو ا بلوريال رازنا اس ديال البلوريال بارتيسيباسي. دونك دائما اي فيرب كيتكونجوغا مع لوكسيلير اتر يل ساكورد اون جونغ اي اون نومبر افيك لو سوجي، واش شرحنا فايت لينا قرينا. Très bien, on passe maintenant à la question numéro 2. J'écris l'infinitif de ces verbes. Idan, quel l'infinitif de les verbes ado? On a fait l'infinitif de le verbe loul s'intensifier. Le verbe tani s'habituer. Ou le verbe l'akhar s'aggraver. Alors, maintenant, je conjugue le verbe s'habituer au passé composé. Et dans la conjugaison de le verbe s'habituer, qui fait ma kachofo ou wada. Je me suis habitué. Et dans l'ahdo m'aïkande le pronom réfléchi ou l'oul, l'auxiliaire, à le participe passé. Tu t'es habitué. Et dans d'aïma le pronom, l'auxiliaire, à le participe passé. Il s'est habitué. الوغ نسيت وقت واحد الحاجه هي ان الا كان عندنا جو اللي كيتكلم هو مؤنث فانا نقصني نزيد او في الاخر، الا كنت كنتكلم مع مؤنث غنزيد او في الاخر، الا كانت عندنا ال بيان سور حتى هي غنزيد او في الاخر. الوغ نو نو سومز ابيتوي، اذا هنا كتكون عندنا او اكسون اس، ولكن الا كانت مؤنث راه غنديروا دو زو اكسون يعني او اكسون او عاد اس. فو فو زيت ابيتوي حتى هي نفس الشيء، ils se sont habitués حتى هي نفس الشيء، الا كان المؤنث كنزيد او عاد اس. اذا هكا كيكون الكونجوكسيون ديال لي فيرب برونومينو، راه تو لي فيرب برونومينو سو كونجوك دو لا ميم فاسون، كاع لي فيرب برونومينو كنكونجوكيهم بنفس الطريقه. مزيان، اون باس على روبريك جو روتيان او باسي كومبوزي دو لانديكاتيف. لي فيرب برونومينو سو كونجوك افيك لوكسيلير اتر كي سو بلاس اونتر لو برونوم ريفليشي اي لو بارتيسيب باسي. إذن هذه اللي قلنا أن دائما في الباسي كومبوزي لي فيرب برونومينو كيتكونجوكاو مع لوكسيليغ إتر دائما. ولوكسيليغ إتر فين كنحطوه؟ كيكون في الوسط ما بين لو برونون ريفليشي وما بين لو بارتيسيب باسي، يعني لو برونون ريفليشي كيجي قبل لوكسيليغ إتر والبارتيسيب باسي كيجي من بعد لوكسيليغ إتر. لو بارتيسيب باسي دو فيرب ساكورد افيك لو سوجي، هي اللي قلنا لو بارتيسيب كيتاكوردا مع لو سوجي، يعني الا كان لو سوجي فيمينال بارتيسيب باسي كنزيدو لو او، كان بلوريال كنزيدو لو اس. واش فهمنا؟ علاش؟ لانهم كونجوكي مع لو فيرب مع لوكسيليغ اتر. ناخذوا امثله ديال هاد لي فيرب، ناخذوا فيرب ديال بروميي جروب سو بالادي، اذا لا كونجوكيزون ديالو جو مو سوي بالادي، تو تي بالادي، il s'est baladé, nous nous sommes baladés, vous vous êtes baladés, ils se sont baladés. La conjugaison dit le rappel, la conjugaison dit le verbe dit le premier groupe. Rien qu'un dit le lot, avec le pronom réfléchi, ou qu'un accordé au participe passé. Donc, rassez le jid. Le premier groupe, le participe passé dit l'homme qui connaît deux e accents flacs. بالنسبة للدوزيام جروب سو ريتابليغ، تا هو بحال الكونجيكيزون ديال الدوزيام جروب في الباسي كومبوزي. جو مو سوي ريتابلي دائما عنده في الاخر اي، ولكن ملي كنزيدو له قلنا الاو ولا الاس ديال لاكور. تو تي ريتابلي، إل سي ريتابلي، نو نو سوم ريتابلي، فو فو زيت ريتابلي، إل سو سون ريتابلي. تخي بيان. بالنسبة للفيرب ديال التخوازيام جروب خدينا مثال سو كوفغيغ. الوغ جو مو سوي كوفير، تو تي كوفير، إل سي كوفير، nous nous sommes couverts, vous vous êtes couverts, ils se sont couverts. Donc, هذا غير مثال لان لي فيرب ديال التخوازيام جروب فهما بزاف لي فيرب كيتغيروا في الباسي كومبوزي. كاين اللي كتكون عنده اس، كاين اللي كتكون عنده تي، كاين اللي كتكون عنده او. اذا على حسب كيف ما كنكونجوكيو لو فيرب عادي كنكونجوكيو حتى في لا فورم برونومينال، ولكن بشرط كيف ما قلنا ما ننساش بلي لو بارتيسيب باسي ساكورد اون جونغ اي اون نومبر avec le sujet puisqu'il est conjugué avec l'auxiliaire être.